کوئٹہ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ شٹر ڈاؤن ہڑتال برجاہیں۔ بی وائی سی بیبرگ بلوچ ءِ بازیابی ءِ واستہ زہرشانی درشان ءُ پولیس ءِ نیمگ ءَ چہ تیرگواری کنگ بیتگ، جبکہ مظاہرین ءِ نیمگ ءَ چہ سرکاری گاڑیانی سرا ڈونگ جنگ بیتگ۔ تیرگواری ءِ آسرا دو مردم بیران، بازینے ٹپی۔ بی وائی سی ءِ رہشون ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ سروکی ءَ دوئیں لاشانی ہمراہی ءَ نندانک داتگ۔ کوئٹہ ءَ چہ اندرون ملک ٹرین سروس گوستگیں 11 روچ ءَ چہ معطلیں۔ ریلوے حکام ءِ ردا ضلع کچھی ءَ 11 مارچ ءَ جعفر ایکسپریس ءِ سرا ارش ءَ پد ٹرین سروس معطل بیتگ۔ ٹرین سروس ءِ معطلی ءَ چہ اندرون ملک روکیں مسافراں جیڑہانی دیمپانی ایں۔ ٹرین سروس ءِ ممکنہ بحالی ءِ درگت ءَ ریلوے حکام ءَ گوشتہ، اندرون ملک ءِ واستہ ٹرین سروس سیکیورٹی کلیئرنس ءَ پد بحال کنگ بیت۔ کوئٹہ پولیس ءُ انتظامیہ بی وائی سی بلوچ یکجہتی کمیٹی ءِ مرکزی رہشون ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ آئی ءِ ساتھیانی ہمراہ دزگیر کتگ، جبکہ بیران بوتگیں ورناہانی لاش ہم وتی قبضہ ءَ زرتگ۔ ایشی ءَ ابید زالبولانی ہلاپ کریک ڈاؤن ہم کنگ بیتگ۔ مروچی سھب ءِ ساعت 5 بج ءُ 30 منٹ ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ دزگیر کنگ بیتگ۔ موبائل سروس بند بوگ ءِ سبب ءَ رابطہ ءِ سلسلہ معطل ایں۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ کوئٹہ ءِ دھرنہ جاہ ءَ چہ دزگیر کنگ بیتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی جارانک ءِ ردا سریاب روڈ ءَ زہرشانی کنوکانی سرا تیرگواری ءَ سئے مردم شہید ءُ بازیں ٹپی کنگ ءِ ہلاپ بلوچ یکجہتی کمیٹی ءَ پہ یکجاہ ءُ شٹر ڈاؤن ہڑتال ءِ سرجم ءَ پلہ مرزی ءِ جار جتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ سریاب روڈ ءَ سئے لاشانی ہمراہی ءَ زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکانی گوشگ ایں اے سئیں لاش آہانی شہیدانیگ ایں، ہما کہ پولیس ءِ نیمگ ءَ چہ پرامن مظاہرہ ءَ تیرگواری ءِ نشانگ جوڑ کنگ بیتگاں۔ کوئٹہ ءِ انوگیں جاور ہالانی سرا سینئر سیاستدان نوابزادہ حاجی لشکر رئیسانی ءَ بژن درشان کنان ءَ گوشتہ کہ حقانی سوداگر ذاتی مفاد ءِ واستہ مہلوک ءِ ہون ریچی کنگ ءَ آں۔ نوابزادہ لشکری رئیسانی ءَ گوشتہ کہ کوئٹہ ءِ برجاہیں ہون ریچی ءِ ہلاپ بیوکیں شٹر ڈاؤن ہڑتال ءِ پلہ مرزی کنیں۔ بلوچستان حکومت ءِ ربالکار شاہد رند ءَ وتی بیان ءَ گوشتگ کہ بی وائی سی ءَ قومی شاہراہ بند کنان ءَ مہلوک پریشان کتگ۔ پولیس ءَ دگ پچ کنگ ءِ واستہ قانون ءِ ردا کاروائی کتگ، جبکہ زہرشانی کنوکاں پولیس ءِ سرا تشدد کتگ۔ اے نیام ءَ لیڈی پولیس کانسٹیبل ءُ پولیس اہلکار ءَ ہوار 10 مردم ٹپی بیتگ۔ شاہد رند ءَ اے ہم گوشتگ کہ بی وائی سی کئی میت دگ ءِ سرا ایر کنان ءَ زہرشانی کتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی سینئر نائب صدر ایڈووکیٹ ساجد ترین ءَ بلوچ گار ءُ بیگواہ بوتگیں مردمانی کہول ءِ سرا ارش ءِ مذمت کنان ءَ گوشتگ، اے عمل ظلمے۔ ساجد ترین ءَ وتی بیان ءَ گوشتگ، ما پیسرا ہم واضح کتگ کہ طاقت ءُ جبر ءِ وسیلہ ءَ بلوچستان ءِ عوام ءَ خاموش کت نہ کنیں۔ ضلع انتظامیہ ءَ گنجان آباد دمگ ءَ غیر قانونی منی پیٹرول پمپ ءِ ہلاپ کاروائی کنان ءَ 25 پمپ سیل کنگ بوتگ۔ آپریشن اسسٹنٹ کمشنر سٹی ءِ چار ءُ گدار ءَ جیل روڈ، جوائنٹ روڈ ءُ ارباب کرم خان روڈ ءِ سرا کنگ بیتگ۔ اے نیام ءَ 35 مالکان ءَ ترندیں وارننگ ہم شنگ کنگ بیتگ۔ کوئٹہ شہر ءَ موبائل انٹرنیٹ سروس ءَ پد کال سروس ہم بند کنگ بیتگ، جبکہ موبائل انٹرنیٹ سروس دو روچ ءَ چہ تیوگیں شہر ءَ منقطع بوتگ۔ بنشون ءِ ردا موبائل سروس سیکیورٹی وجوہات ءِ سبب ءَ بند کنگ بیتگ۔ کراچی ءَ یوم شہادت حضرت علی ءِ مرکزی جلوس مروچی نشتر پارک ءَ چہ 1 بجہ برآمد بی، ہما کہ کارادر ءَ امام بارگاہ حسینیہ ایرانی ءَ ہلاس بی۔ جلوس ءِ گزرگاہ ءِ سرا آیوکیں گلی دگ کنٹینر جنان ءَ بند کنگ بیتگاں۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ گوشتگ، بلوچستان ءِ جیڑہانی حل فقط جمہوری وڑاں در اتکاں۔ نواز شریف ءَ چہ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ، صدر سپریم کورٹ بار ایسوسی ایشن میاں محمد رؤف عطا اور صدر بلوچستان ہائی کورٹ بار ءَ گند ءُ نند کتگ۔ میاں رؤف عطا ءَ نواز شریف ءَ چہ دزبندی کتگ کہ سیاسی سروکاں ءُ بلوچستان ءِ رہشوناں یک پلیٹ فارم ءَ آرگ ءَ وتی کرد ادا بکاں۔ میاں رؤف عطا ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ناشرکاری ءِ گرودار، امن ءِ بحالی، جمہوری طرز عمل ءَ چہ اتکاں۔ مزن وزیر شہباز شریف ءَ مکہ مکرمہ ءَ وتی ڈل ءِ ہمراہ عمرہ ادا کتگ۔ مزن وزیر ءَ خانہ کعبہ ءَ نوافل ادا کتگ ءُ ملک ءُ راج ءِ گہبودی ءِ واستہ دعا کتگ۔ اے موہ ءَ مزن وزیر ءَ سعودی حکام ءَ گوں گند ءُ نند کتگ۔ دوئیں ملکانی نیام ءَ دو نیمگی سیادی گیش مھکم کنگ ءِ سرا گپ تران بیتگ۔ ایشی ءَ چہ پیش مزن وزیر شہباز شریف ءَ سعودی عرب ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ وفد ءِ ہمراہ روضہ رسول ءِ زیارت کتگ۔ سی ٹی ڈی ءَ پنجاب ءِ جتائیں شہراں 166 انٹیلیجنس بیسڈ آپریشن کنان ءَ 11 ناشرکار دزگیر کتگ۔ سی ٹی ڈی ربالکار ءِ ردا انٹیلیجنس بیسڈ آپریشن سرگودھا، راولپنڈی، پاک پتن، گجرات، چکوال، بہاولپور، بہاول نگر ءُ فیصل آباد ءَ کنگ بیتگ۔ اے نیام ءَ 11 ناشرکار دزگیر کنگ بیتگ۔ ربالکار ءِ ردا میانوالی ءَ ٹی ٹی پی ءِ ہترناک ناشرکار بارودی مواد ءَ ہوار دزگیر کنگ بیتگ انت۔ تیوگیں دنیا ءَ مروچی آپ ءِ میان استمانی روچ برجم دارگ بیتگ۔ آپ ءِ کمی ءِ دیمپانی کنوکیں ملکانی لڑ ءَ پاکستان سیمی نمبر ءِ سر ءَ۔ قیام پاکستان ءِ وہد ءَ ملک ءَ آپ ءِ دستیابی 5000 کیوبک میٹر فی کس بیتگ، ہما کہ مروچی 1000 کیوبک میٹر ءَ چہ ہم کمیں۔ تیوگیں دنیا ءَ آپ ءِ ذخیرہ کنوکیں اوست شرح 40 درسد اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ پاکستان ءَ آپ ءِ قلت یک سنگین جیڑہ ئے، ایشی ءِ گیش ءُ گیوار کنگ ہژدری ئے۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ارتھ آور ءُ میان استمانی یوم آب ءِ سرا وتی ہاسیں بیان ءَ گوشتگ کہ پاکستان میان استمانی برادری ءَ گوں توانائی ءِ تحفظ ءُ ماحولیاتی استحکام ءِ عزم ءِ تجدید کناں۔ ایندھن ءِ گیشی نہاد، توانائی ءِ پڑ ءِ جیڑہ ءَ چہ پاکستان ءِ معیشت ءُ ماحول ءَ گیش ہترہ ئے۔ آئی ءَ گوشتگ کہ توانائی محفوظ باندات ءِ واستہ لین، ایندھن ءِ بچت ءُ قابل تجدید توانائی ءِ دیمروی ہژدری ئے۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان کرپٹو کونسل مئے معیشت ءِ واستہ یک نوکیں ڈیجیٹل بابے بندات ئے۔ وزارت ہزانگ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ پاکستان کرپٹو کونسل ءِ اولی دیوان ءِ صدارت کتگ۔ اے نیام ءَ بلال بن ثاقب ءَ کرپٹو کونسل ءِ واستہ یک جامع ویژن ءُ مشن پیش کتگ۔ اے موہ ءَ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان کرپٹو کونسل ہمگرنچیں اسٹیک ہولڈرز ءُ ریگولیٹری باڈیز ءَ یکجا کناں۔ مزن وزیر ءِ مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ ءَ بانی پی ٹی I ءِ رہائی ءَ معافی ءَ چہ وشنود کتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ اگاں بانی پی ٹی I 9 مئی ءِ ویلاں نی پہلی دل ءَ چہ لوٹی گڑا آئی ءِ رہائی ممکن بی۔ ایشی ءَ چہ پیش وتی بیان ءَ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ بانی پی ٹی I اگاں آمید گس یل کناں گڑا حکومت ءَ ہچ ایراد نیست، بانی پی ٹی I حکومت ءَ نظر بند نہ کتگ۔ کراچی جناح اسپتال ءَ مونکی پوکس ءِ شکی نادراہ آئسولیشن وارڈ ءَ سر کنگ بیتگ۔ بنشون ءِ ردا جناح اسپتال ءَ مونکی پوکس ءَ چہ اثرمندیں مردم داخلی، آئی ءِ سیمپل زوران ءَ نجی اسپتال ءَ دیم دیگ بیتگ۔ بنشون ءِ ردا ٹیسٹ رزلٹ آہگ ءَ داں نادراہ آئسولیشن وارڈ ءَ سر کنگ بیتگ۔ بنشون ءِ اے ہم گوشگ انت کہ 28 سالی نادراہ ءِ تپ ءُ جسم ءَ دبہ بیتگ انت۔ سندھ حکومت ءَ عید الفطر ءِ موکلانی جار جتگ۔ چیف سیکرٹری آصف حیدر شاہ ءِ نیمگ ءَ چہ برجاہیں جارانک ءِ ردا عید الفطر ءِ سئے موکل ءِ جار جنگ بیتگ۔ ہما کہ 31 مارچ ءَ بگر 2 اپریل داں باں۔ اے نیام ءَ درستیں سرکاری، نیم سرکاری کارگس بند باں۔ ایشی ءَ چہ پیش بنجاہی حکومت ءِ نیمگ ءَ چہ ہم عید الفطر ءِ سرا سئے موکلانی جار جنگ بیتگ۔ ہائیڈرولوجی ڈیپارٹمنٹ ءَ گوشتگ لین ءِ پیداواری یونٹس بند بوتگ انت۔ ڈیم ءِ آپ ءِ سطح ڈیڈ لیول ءَ سر بوگ ءَ چہ تربیلا ڈیم ءَ لین ءِ پیداواری ءَ کمی بیتگ۔ تربیلا ڈیم ءِ 17 یونٹس ءَ چہ 12 پیداواری یونٹ بند آں، ایوکا پنچ یونٹ لین ودی کنگ ءَ آں۔ آئی ءَ چہ 455 میگاواٹ لین نیشنل گرڈ اسٹیشن ءَ فراہم بوگ ءَ۔ تربیلا ڈیم ءِ آپ ءِ آمد 17,300 کیوسک ایں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ روکی ہفتگ ءَ بیپاری اپڈیٹس دیما اتکگ ءَ۔ بازار حصص ءَ بیپاری ہفتگ ءَ مثبت رجحان بیتگ، ہمدا کہ 100 انڈیکس ءَ تیوگیں ہفتگ ءَ 2906 پوائنٹ ءِ گیشی ءَ چہ 118,442 ءِ سرا بند بیتگ۔ بیپاری ہفتگ ءَ 100 انڈیکس 3538 پوائنٹ ءِ بینڈ بیتگ۔ کاروباری ہفتگ ءِ نیام ءَ 100 انڈیکس ءِ برزتریں سطح 119,421، جبکہ کمتریں سطح 115,883۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ ملک ءِ بازیں دمگاں موسم ہشک ءُ گرم بی۔ محکمہ موسمیات ءَ پیش گوشی کتگ کہ مروچی ءَ چہ ملک ءِ میدانی دمگاں درجہ حرارت ءَ گیشی گمان ایں۔ بلوچستان، سندھ، خیبر پختونخوا، پنجاب، آزاد کشمیر، گلگت بلتستان، اسلام آباد ءُ مری، گلیات ءُ کشگوریں دمگاں موسم ہشک بوگ ءِ گمان ایں۔